12می بار، کتاب بیا نوکیں راہے شوہاز کنیں۔ نبشتہ مریم سلیمان، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ شپ تہار ات۔ نہ ماہکانی ات، نہ کہ استالانی دروشم گندگ ءَ آہگ ءَ ات۔ چہ وتی کمرہ ءِ دریگ ءَ ڈن چارگ ءَ رند ہم آئی ءَ ہچ نہ دیست۔ ابید چہ لہتے درچکاں کہ شپ ءِ تہاری ءَ چو سیاہیں داریں بنڈ ءَ گندگ ءَ آہگ ءَ ات۔ مہمانداریں کہول ءِ لوگ ءَ اے روچ ءَ آ یک جتاہیں ہاموشی مارگ ءَ ات۔ بگندے ہمے ہاموشی بلکیں آئی ءِ تکانسری ءِ سوب ات۔ ایوری وتی کمرہ ءَ ات ءُ مہمانداریں کہول شتگ ات بالی پٹ ءَ وتی جنک سارہ ءِ رند ءَ کہ چہ نائیجیریا ءَ سالے ءَ رند آہگی ات۔ زمستان ءِ موکل ءِ سوب ءَ وانگجاہ ءَ ساری ءَ بند ات ءُ سرجمیں روچ لوگ ءَ تہنا گوازینگ ءَ گوں گوشے آ دم برتگ ات ءُ کدی وتی لوگ ءِ ترانگ ءَ کپگ ءَ ات ءُ کدی دریگ ءَ ڈن چارگ ءَ ات کہ کدی نہ کدی مہمانداریں کہول کیت۔ بلے باز ودار ءَ پد ہم وہدے کہ آ نیاتک، گڑا آ چہ وتی کمرہ ءَ در اتک ءُ جہل ءَ ہما جاہ ءَ کہ لوگ ءِ کسانکیں کتابجاہے است ات، ہمودا شت ءُ یکبرے نزانت ئے کہ چے بوانیت۔ بلے اناگت ءَ آئی ءِ ذہن ءَ ہما گپ اتک کہ باز ساری آئی ءِ مہمانداریں کہول ءَ گوشتگ ات، آ زیت پٹگ ءَ لگ ات۔ سارہ ءِ نبشتہ کتگیں کتاب ءَ کہ مدام آئی ءِ مہمانداریں مات ءَ ہمیشی ءِ بارو ءَ گپ کتگ ات۔ سوڈلی، آئی ءَ گوشت، منی ہیال ءَ ہمیش ات آ وانگی ءِ نام۔ آ سرجمیں کتابجاہ ءَ پٹاں بیت، بلے آ کتاب آئی ءَ دست نہ کپت، بلکیں اے کتاب نیست ادا۔ ہمے گوشگ ءَ گوں آ وتی کمرہ ءَ روان بیت، بلے اناگت آئی ءِ چم ہال ءِ ٹیبل ءَ کپت ءُ وانگی ہم ہمودا ایر ات۔ وانگی ءَ دست ءَ کنان ءَ آئی ءَ گوشت، بزاں تو ادا ئے ءُ من سرجمیں کتابجاہ یک یک کتگ۔ آ گوں وتی کتاب ءَ پدیانکانی سرا نشت ءُ کتاب ءِ لہتے تاک وانگ ءَ گوں سرپد بیت ءُ اندازگ جنگ ءَ ات کہ سارہ ءَ آ کتاب پرچا نبشتہ کتگ۔ آئی ءَ اے گوشت کہ لہتے وہداں بنی آدم وتی پجار ءَ بیگواہ ماریت، پرچا کہ آ ودی بیت دگہ جاہے ءَ، رودیت ءُ مزن بیت دگہ جاہے ءُ گوں دگہ ربیدگ ءِ مردماں پدا انچو کہ زند گوزان بیت، آئی ءِ تجربگ ہم دگہ دودمان ءُ راجانی تہا گیش بیان بنت۔ بلے گڈسرا بنی آدم وتی پجار ءِ بابت ءَ وتا جست کنت کہ آسر آ کئے انت؟ انچو کہ مہمانداریں کہول ءَ گوشتگ ات، سارہ ودی بیتگ ات امریکہ ءَ، بلے رستگ ات نائیجیریا، پدا ونتگے کینیا ءَ، میکسیکو ءُ تھائی لینڈ ءَ ءُ نی کار ءَ انت پدا نائیجیریا ءُ کدی ملاوی ءَ۔ اے وڑا آئی ءَ دودمان ءَ باز دیستگ، بلے بلکیں آ وت وتا گیشینت نہ کنگ ءَ انت کہ آ چے لوٹیت ءُ کئے بیگ لوٹیت۔ بلکیں بیت کنت منی گمان رد انت۔ ہمے گوشگ ءَ گوں آئی ءَ گاڑی ءِ توار اشکت ءُ ہمے توار ءَ گوں رومل ءِ وکگ ہم دارگ نہ بیت انت۔ منی ہیالاں آ سر بیت انت۔ ایوری ءَ ہم گاڑی ءِ توار اشکت ءُ جہل ءَ ات۔ سارہ پہ آئی ءَ ءُ پہ ایوری ءَ نوکیں مردمے ات۔ دروازگ ءِ پچ کنگ ءَ گوں مہمانداریں مات ءُ پت ءِ پشت ءَ اوشتاتگ ات سارہ۔ آ چہ ما باز جتا ات، بلے پدا ہم آئی ءِ بے تواری ءُ میار ءُ پدا وتی مات ءُ پت ءِ ہمراہ بیگ، اے دراہیں چیزانی گندگ ءَ گوشے یک بلوچیں جنکے ءِ تہا ہما وڑا گرانی ءِ امیت دارگ بہ بیت، سارہ ہما پیم ات۔ آ زرد پٹیں بارگیں اسپیتیں انگریزے ات، بلے آئی ءِ دیم ءَ یک جتائیں سادگیں تبے پدر بیگ ءَ ات۔ زر ءِ ہلاہوشیں گورم کوہاں گوں ڈک وران اتنت۔ آزمان ءِ زرد، سہر ءُ نیلیں رنگ یک کسان سالیں جنکے ءِ رنگ رنگیں گشان ءِ پیم ءَ گندگ ءَ آیگ ءَ اتنت ءُ کمے تہارتر بیگ ءَ گوں ہمے گشان چو یک پیرزالے ءِ سیاہیں سریگے گندگ ءَ آیگ ءَ ات ءُ دیم ءَ تیاب ءِ تہا مکیں کوہ چو ہما پیرزال ءِ پیم ءَ اوشتاتگ ات کہ ہمائی ءِ سریگ آزمان ءَ چہ ایر کپان ات۔ پدا گوشے تیاب ءِ گورم آئی ءَ پہ زور تیلانک دئیگ ءَ اتنت، بلے آ پیرزال انچو مہر ءُ مہکمی ءَ اوشتاتگ ات کہ آئی ءَ کس سرینت نہ کنگ ءَ ات۔ آئی ءِ ارادگ ءُ آئی ءِ پگر گوشے مہکم اتنت کہ آ کمے ہم نہ سریت۔ وہدے آ تیاب ءِ دپ ءَ نشتگ، گڑا جتائیں عکس آئی ءِ پگرانی تہا گردش کنگ ءَ اتنت ءُ آئی ءَ وت کسہ ءُ پگرانی رگ گپتگ۔ آئی ءِ راستیں ہنکین یک تیاب دپی شہرے ات۔ پمیشکا وہدے کہ آئی ءَ تیاب ءِ گورم دیستگ انت، آ سرجم ءَ جتائیں دنیاے ءَ سر بیتگ ءُ ہیالانی اودا ہمینچو آئی ءِ ہیالانی شاہگانی بیتگ ات کہ آئی ءِ ہچ سیمسر نہ بوتگ ات۔ اے روچ ءَ آ گوں ایوری، مہمانداریں کہول ءُ آہانی نوک اتکگیں جنک ءِ ہمراہی ءَ اوریگن ءِ تیاب ءَ اتکگ ات۔ تاں دیراں تیاب دپ ءَ اوشتاتاں ءُ آ وتی ہیالانی دنیا ءَ گوں وت ہمتران ات کہ اے تیاب ءُ آئی ءِ ہنکین ءِ تیاب ءِ تہا چی تپاوت است؟ ہمیش کہ اے سردابت ءُ آ گرم آپ، ہمے کہ ایشی ءِ گورم مدام لگورین اتنت ءُ آ گیشتر وہداں بے ترک ءُ توار ات، ہمے کہ ایشی ءِ کوہ مہکمین اتنت ءُ آئی ءِ کوہ ڈروکین اتنت، یا ہمیش کہ اے تیاب ءِ واجہ وت اود ءِ مردم اتنت کہ چہ زانتکاری ءَ چہ درستاں دیما تر اتنت، بلے آ وتی تیاب ءِ واہند نہ ات، بلکیں آئی ءِ تیاب ءِ واجہ باز اتنت۔ باریں چہ پیمیں مارشتے بیتگ کہ گوں تیاب ءِ گندگ ءَ آئی ءِ چمانی تہا ودی بیتگ۔ اے مارشت ءَ داں زبان ءَ آرگ پہ آئی ءَ مزنیں جہدے بیتگ۔ گوات ءِ ترندی گوشے آئی ءَ نزور ترینگ ءَ ات، بلے آئی ءِ ارادگ ءَ نزور ترینگ یک نہ بیوکیں کارے ات۔ ہمے دمان ءَ تیاب ءِ دپ ءَ پاداں ترند کنان سارا ءَ آئی ءَ را جست کت، گڑا تئی بنکی شہر پاکستان ءِ کجام نیمگ ءَ کپیت؟ تیاب دپی۔ آئی ءِ دپ ءَ در اتک، بزاں زرباری روشتی نیمگ ءَ۔ یک نیمگے تیاب انت، دومی نیمگ ءَ ایران ءِ سیمسر۔ ایران ءِ بزاں ہمساہگ ئے تو؟ اے ہبر سارا ءَ گوں جتائیں وڑے ءَ جست کت۔ آئی ءَ اے زانتگ ات کہ امریکہ ءُ ایران ءِ نیام ءَ چو شریں سیادی نیست، بلے اے نہ زانتگ ات کہ اودا ہرکس کہ ایران ءِ نام ءَ اشکنت، آئی ءِ توار بدلی۔ تو مترس، منا گوں سیاست ءَ کار نیست۔ سارا وتی گپ ءَ پدا زیران گوشان بیت۔ اے ملک بزان انت ءُ اشانی سیادی، مارا گوں اے پیمیں چیزاں سیادی نیست۔ منال ءَ سدکے ساہے زرت ءُ پدا جست کت، نائیجیریا مرچاں سک ہالانی تہا گندگ کیت، اودا چہ پیمیں جنگے چست انت؟ چاگردی، راجی، آشوبی یا نیکراہی؟ ہمینچو کہ من سرپداں، منی ہیالاں اودا نیکراہی اڑ ءُ جنجال باز انت ءُ بلکیں باز براں مذہب ءِ نام ءَ کش ءُ چیل ءُ مردمانی بیگواہ بیگ ءِ ہال شنگ بنت۔ اودا زاناں کجام مذہب ڈومیننٹ انت؟ اسلام ءُ عیسائیت دوئیں یک حساب انت۔ نائیجیریا معاشی حساب ءَ چون انت؟ اے بارو ءَ من چے گوشاں، بلکیں نائیجیریا وتی وسیلانی حساب ءَ ہما جاہ بیت انت، اودا نہ انت۔ مالی تک ءَ کدی دنیا ءِ غریب تریں ڈیہانی تہا ہوار کنگ بیت ءُ کدی کرپشن ءِ جیڑہ دیما کایت۔ بلے منی ہیالاں دنیا ءِ گیشتر پدمنتگ ءُ کم دیمرئی کتگیں ڈیہانی جیڑہ ہمیش انت۔ گڑا بلکیں نائیجیریا ہم اصل جیڑہ مذہب نہ، بلکیں معاش انت۔ بلکیں بیت کنت۔ ءُ اے گپ است کہ نیزگاری وت یک جنگے۔ ہئو۔ دنیا ءِ ہمے کنڈا کہ تو نشتگ ئے، اود ءِ جیڑہ ہم مدام ہالانی بنگپ انت۔ بلے آ ہالانی تہا چنچو راست ءُ چنچو دروگ است، آ بارہ ءَ مردم ہما وہد ءَ تاں زانت نہ کنت کہ آ وت اود ءَ نہ ایت، پرچا کہ اے گپ زانگ بہ بیت، مئے احوالکاری تک، بزاں پریس ءَ انچو آجوئی انگت ءَ نہ رستگ کہ آ راستیں گپاں دیما بیاریت ءُ راستی ءِ پدر کنوکانی عاقبت چے بیت، اے بابت ءَ ہبر مہ بیت و شرتر۔ سارا، گڑا شمئے ڈیھ ءِ زانت ءِ چے حال انت ءُ زالبولانی دیمروی؟ سرجمیں ڈیھ ءِ اگاں گپ بہ بیت، گڑا ہر یک صوبہ ءِ زانت ءُ زالبولانی دیمروی ءِ دگہ جاور گندگ کئیت۔ منی ہیال ءَ تئی صوبہ ءِ تہا زالبولانی دیمروی ءِ کچ باز بیت، انچو نہ انت؟ چیا زاناں؟ تو ہم یک جنکے ئے۔ باز براں لہتے چیز، لہتے جاہاں کدی کدی بینت، ایشی ءَ چہ ما سرجمیں راج ءِ جاور ءِ اندازگ ءَ ردیں وڑ ءَ جت کنیں۔ چو ہو، شر ءَ تو من ءَ منی جند ءِ ڈیھ ءِ بارو ءَ جست نہ کت۔ ایشی ءَ من چم ءَ وت گندگ ءَ آں ءُ من اندازگ جنگ ءَ آں کہ اد ءِ ایمنی ءُ وشحالی ءِ سوب چی انت، بلے انگت اے چیزانی سرپد بیگ ءَ وہد لوٹیت۔ تئی کرا است گڑا چے وہد؟ انچو زیات ہم نیست من سرجمی ءَ تئی ڈیھ ءَ سرپد بہ باں، بلے پدا ہم 6 ماہ انگت است۔ بزاں دیم ءِ رند کہ من کایاں تو ادا نہ بئے، بلکیں شریں۔ نائیجیریا ءَ تئی چہ پیمیں کارے؟ کارے نہ، جست بکن کہ چہ کاراں، چے؟ بزاں من یک کارے نہ، بلکیں بازیں کارانی سر ءَ آں۔ چونیں کار؟ من یک این جی او ءَ گوں ہمگرنچاں، ایشی ءِ تہا من نائیجیریا ءِ زالبولانی دیمرئی ءِ سرا کار آں۔ مئے بازیں پروجیکٹ استاں۔ چونیں پروجیکٹ؟ اے جستا گوں گوشئے منال ءِ دلگوش گیش بیان بیت۔ آئی ءِ دل ءَ باریں چیا اے گپ آیگ ءَ ات کہ سارہ آئی ءِ ڈیہہ ءَ ہم بیاتکیں یا آئی ءَ وت پہ وتی ہنکین ءِ زالبولاں انچیں کار بکتیں کہ آئی ءِ جاہ ءِ زالبولاں ہم دیمرئی بکتیں۔ سارہ ءَ گوشت، ما وانیناں ہم بزاں ایڈلٹ لٹریسی ءِ سرا کار کناں، پدا ٹریننگ ہم کنائیناں، دگہ بازیں چیزانی، لہتے زالبولاناں انٹرپرائز یا وینچر بندات کنگ ءِ سر ءُ سوج کناں، دانکہ آ وتی پادانی سرا وت بوشتنت ءُ کسی محتاج بنت۔ باز جوان۔ تئی کارانی باروا اشکنگا گوں منی دل ہم گوشیت کہ من پہ وتی مردماں انچیں کار بکناں۔ پہ تو انگت وہد است، بلے ہمینچو زیت تو چاگردی کاراں گون بئے، ہمینچو تئی واستا شرتر انت۔ انی تو چشیں مزنیں گلے ءِ تہا کار کت نہ کن ئے، بلے وتی وانگجاہ یا کہ کجام ہم جاہ ءَ موہ رسیت، وتا مدار۔ من نزاناں کہ تئی نیکراہ اے بابت ءَ چے گوشیت، بلے منی نیکراہ ءِ پنت ہمیش انت کہ انسانیت ءِ ہزمت ءَ چہ مستریں عبادت نیست۔ اے گپ ءَ ہچ مذہب رد گوشت نہ کنت۔ شپ تہار بیان ات ءُ ہمے میانجی ءَ مہمانداریں کہول ءُ ایوری کہ دومی نیمگ ءَ نشتگ اتنت، آئی ءَ را ءُ سارہ ءَ اشارہ کنان ءَ وت ہم پاد اتکنت ءُ تیاب دپ ءِ تریں ہاکانی تہا وتی پداں یلہ دیان دراہ گاڑی ءِ نیمگ ءَ روان بیتنت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔